پاک یحییٰ علیہ السلام گھر آئے، مصلیٰ چایا، مچکی دا پاݨی چا چایا، غار والے پاسے چلا ڳیا۔ کتھاں چلا ڳئے؟ پہاڑ والے پاسے۔ ٻہن غار اچ عثمان پاک، یحییٰ علیہ السلام مصلیٰ چا وچھائے نے۔ توجہ کریسو۔ تے سربہ سجود ہے۔ کیا ہے؟ سربہ سجود ہے۔ تے عرض پئے کریندن، یا اللہ، میں ٻہوں وݙا گناہگار ہاں۔ میں ٻہوں وݙا گناہگار ہاں۔ ٻہوں وݙا گناہگار۔ توبہ میݙا اللہ معافی۔ سربہ سجود ہے۔ غار ہے، کلھا ہے۔ رات آ ڳئی، گزر ڳئی، ݙینہہ آیا، گزر ڳیا، وت رات آ ڳئی، وت ݙینہہ آ ڳیا، وت رات، وت ݙینہہ۔ ترے راتیں، ترے ݙینہہ کم و پیش تھئن۔ پاک یحییٰ علیہ السلام التجا پئے کریندن، مولا، میں ٻہوں وݙا گناہگار ہاں، میکوں معاف کر۔ حضرت یحییٰ علیہ السلام دی اماں پاک نے اپݨے گھر والے کوں آکھیا، سوہݨا، ترے راتیں، ترے ݙینہہ تھی ڳئن، حضرت یحییٰ علیہ السلام چلے ڳئے۔ ہو سڳدے جنگل والے پاسے کوئی بھیڑیا کوئی تکلیف ݙیون، انہاں دی تلاش چا کرو۔ آپ تشریف فرمائن کٹھے۔ حضرت زکریا علیہ السلام تے حضرت زکریا علیہ السلام دی گھر والی۔ اڳوں زکریا علیہ السلام ہن، پچھوں حضرت زکریا علیہ السلام دی گھر والی۔ سمجھا نہیں ہے؟ اڳوں زکریا علیہ السلام، پچھوں دی گھر والی۔ شریعت دا حکم نہیں۔ سبحان اللہ۔ لیکن اڄ دا طریقہ اے نہیں۔ میں جو گھر والی کوں آکھے، توں جادی میں کپڑے گھنݨ ونڄاں شہر، خدا دا خوف کر۔ میں مرد ہاں، میں عقل دان ہاں، میں پیر ہاں، مولوی ہاں، تقریراں کرݨا، وݙا کر دوں، تیکوں کیا پتہ ہے؟ کپڑے دا تیکوں کیا پتہ ہے؟ توں تاں کملا بھولا ہے۔ اے تاں کپڑے دا میکوں پتہ ہے۔ میݙی غیرت نے اجازت نہیں ݙتی۔ میکوں اے ݙسا، ایں فیکٹری توں کم کریندی رہ ڳئی؟ اللہ دے پاک نبی دا فیصلہ حق ہے۔ اللہ دے محبوب فرمائے، عورت ناقص عقل ہے، مرد عقل دان ہے۔ میکوں جرات طاقت نہیں تھی کوں روکاں۔ میرے کوٹ ادو شہر دے وچ پولیس کھڑی رہ ڳئی کہ مرد نہ آوے، صرف آؤ۔ سمجھا نہیں کہ سارے اتے پابندی لڳی۔ جوان کٹھے نہ ہوئے، ہائے ہائے، توبہ۔ زکریا علیہ السلام اڳوں ہن، پاک زکریا علیہ السلام دی گھر والی پچھوں، چلدے چلدے پہاڑ تے ونڄن، ہک جوان کھڑے ٻکریاں کھڑا چریندے۔ نبی دا پاک فرمان، صحاح ستہ دی حدیث پاک ہے۔ آپ پہنچن، ݙیکھن ٻکریاں سر جھکائی کھڑن۔ او جوان ٻکریاں چراوݨ والے سر جھکائی کھڑے۔ عموماً سوٹی متھے ݙے کھڑے۔ پاک زکریا علیہ السلام نے فرمایا، کم سن ٻچہ 4 سال دا، کم و پیش 7 سال دا۔ کوئی ٻچہ ݙٹھے؟ وت سوہݨا ݙٹھا نہیں۔ ترائے راتیں۔